بلوچستان کے شہر تربت بازار میں سینما چوک پر واقع ماس میڈیکل اسٹور میں چوری کے بعد آگ لگا دی گئی، جس سے لاکھوں روپے مالیت کے ادویات اور سامان جل کر خاکستر ہو گئے۔ دکان مالک نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ نامعلوم چور نقدی لوٹنے کے بعد مبینہ طور پر اسٹور کو آگ لگا دی۔ ہمارا کسی سے کوئی دشمنی اور جھگڑا نہیں۔ فائر بریگیڈ کی کارروائی سے دیگر دکانیں محفوظ رہیں، تاہم میڈیکل اسٹور مکمل طور پر تباہ ہو گیا۔ انہوں نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ میڈیکل اسٹور بوتا، معاذ گل میڈیکل اسٹور، سینما چوک تربت۔ مئے مطلب فنی میڈیکل اسٹور ہے، دوشی بارے شپ 3 بج بوتا یا 4 بج بوتا، آس لگتا۔ سے وجوہات شارٹ سرکٹ خیر بوت کت نہ کن، ما اے وجہ گوشاں کہ مئے بجلی بند بوتگا، مئے بیٹری سسٹم بھی بند بوتا۔ اور پشتا چی دو سوراخ مزنی پر انچو کہ مردم یک گوست کت کن۔ اور مئے دکان دخل بھی انچو کم کلائیں زر ما بوتا، ابھی صاف بالکل ہچ مان نہیں۔ ما ہمیں گوشاں دزی وجہ چی بات شیطانی کنگ بوتا، آس چی انگ بوتا۔ اور ایشی وجہ چی مئے دکان تقریباً 60، 70 لکھ کے تقریباً کم از کم یہ تقریباً مطلب کہ آ بالکل پر بوتگا۔ ہچ مطلب مئے درد دوا نہیں، سجی دوا ہرچی مانی بوتا درست ختم بوتگا۔ ایشی وجہ چی مارا تقریباً 60، 70 لکھ کے مارا نقصان بوتا۔ ما برز واکداراں چہ ہم اے لوٹا کناں کہ مئے مدد کمک ہم بکناں۔ پرچہ ما اگاں 15، 20 سال دکان چلائینتا، ما ایشی پشتا لاپ وارتا، ما کہ پنچ شش مردم ایشی پشتا لاپ وارتا۔ نوں ما اے وجہ چی دکان ستتا، نوں ما بے روزگار ہاں۔ اور آ مرد دکان مالک مکان آ بھی اے دکان بھی ختم ہوتا شتا۔ نوں ما برز واکداراں بھی ہمیں کوشش، لوٹ کناں کہ مئے مدد تا کمک بکناں اور انجمن تاجراں بھی مئے مدد تا کمک بکناں، باقی ہرچی مخیر حضرات ہستاں ہمیں مدد تا کمک بکناں۔ دخل توکا تقریباً ما بھی زر مان نہ بوتا، تقریباً 2، 3 ہزار مان بوتا، بلے ما دخل کے دکان پچ کتا چارتا، دخل بالکل صاف، ایک یک روپی بھی مان نہیں۔ ما الحمدللہ کوشش ہمیں کتا کہ ما کسی دشمنی کسے گوں حضور مئے دشمنی مسئلہ بھی بوت کت نہ کن۔ ما تاجر دکان چلائینے، مئے گوں دشمنی گوں تعلق نہیں، ما یکے دشمنی کو سر بزورا۔ مارا تقریباً صبح 6 بجے اطلاع ملتا کہ شمے دکان بونے۔ نوں ما ہما کوشش کتا، انگو آنگو فائر بریگیڈ تک، فائر بریگیڈ عملہ اتکا تک دکان شٹر پچ کتا، ما فائر بریگیڈ تک آگے ساری تقریباً دکان نبو کے برابر بوتا، اس تقریباً 99% سکتا بوتا۔ اور مارا ہچ چیز مطلب مارا ریکور نہ بوتا، درست سکتا۔ مارا ہچ کس سر شک بھی نہیں، مارا کسی دشمنی بھی نہیں۔ یکی شیطانی بوتا، دوسری نیت یا کتگی، وہ باید آریا دوسری کتگا مارا چو بڑے نقصان مداتے، اچھے برگی بوتا برتگی، باقی آسی مارا مداتے، مارا نقصان چو مداتے، ما مطلب دیگه 30 سالا پشت واپس ہوتا کہ نمائش دیگه 30 سالا بکمائنے دیگه جاگے ما ریکوری کت نہ کنے، پورا کت نہ کنے۔